طلباہانی حقوقانی ہاترا جد و جہد کت، وتی جانانی نذرانہ پیش کت۔ مرچیگی روانک ءِ بنیادی مقصد ہائیر ایجوکیشن کمیشن ءِ طرفا چہ یک فیصلہ ءِ پاکستان ءِ طلبانی سرا توپگ بوتا کہ آن لائن کلاسز، آئی ءِ خلاف ءَ بلوچستان ءِ طلبہ تمامیں ہند و دمگاں سراپا احتجاجاں۔ سنگتاں، بلوچ طلبہ جو ہستیں، آ قطعاً تعلیمی میدان ءَ پشتا تچگ ءِ کستیں آئی ءِ تاریخ نہ انت۔ آئی ءَ ہر وقت ءَ تعلیمی میدان ءِ توکا صف اول ءَ اوشتاتا اور بھرپور طریقہ تعلیم حاصل کتا اور پاکستان ءِ ادارہ ءِ توکا، بلکہ دنیا ءِ توکا اے منارینتا کہ آ قابل ہونہار ایں اور انتہائی محنتی ایں۔ ایچ ای سی ءِ فیصلہ ءَ چی بلوچستان ءِ تمامیں طلبہ، آ بلوچستان ءَ کہ تعلق داراں، آ درست کستیں اے فیصلہ ءَ چی، اما تو گوشت کنے کہ آہانی ہما بنیادی حقوق ہستیں، آہانی کستیں خلاف ورزی بوگا ایں۔ پرچا کہ پاکستان ءِ آئین 1973 ءِ کانسٹیٹیوشن وت گوشی کہ تمامیں ملک ءِ توکا نندوکاناں بنیادی حقوق دیگ بہ بی، آہانی بنیادی حقوق ءِ توسط ءَ چی آہاں ایکول رائٹ دیگ بہ بی۔ وہدے کہ تو آن لائن کلاسز کنڈکٹ کنے، تو بلوچستان ءِ طلبہ را کستیں انٹرنیٹ ءِ سہولت میسر نہ کنے، تو بلوچستان ءِ طلبہ را کستیں لیپ ٹاپ و باقی انسٹرومنٹس ءِ سہولت میسر نہ کنے، تو آن لائن کلاسز اودے کنڈکٹ کنے، گڑا اے یک ظلمے نہ بی؟ ادے ہونہاریں ہما طالب علمانی گوما کہ آ اے میدان ءِ توکا اے سامانانی، اے انسٹرومنٹسانی غیر موجودگی ءِ وجہ چی آہانی ہما حق تلفی کہ بیتیں، آ پشت کپاں، پشتا کپاں۔ من سرپد بیں اے یک کانسٹیٹیوشنل زیادتی اور اے زیادتی ءِ خلاف ءَ پاکستان ءِ ریاست باید وتی کردار ادا بکنتی۔ منی ڈیمانڈ گوں اے موجودہ کٹ پتلی نہ جام حکومت ءَ ایں، نہ مرکزی کستیں عمران حکومت ءَ ایں۔ من سرپد بیں اے دوئیں نااہلاں۔ اگر اے اہل حکومت بوتیناں، گڑا اشانی خلاف ءَ طلبہ کستیں سراپا احتجاجاں روڈانی سرا، اساتذہ سراپا احتجاجاں روڈانی سرا۔ ملک ءِ توکا لا اینڈ آرڈر سچویشن اشیں، کرو ادا برمش، ادا کلثوم، ادا بلوچ ءِ مات و گوار و زالبول ءِ قتل عام سر عام ایں۔ اگر ادا ریاست ءِ توکا حکومت نامیں چیزے بوتیں، اے ریاست ءِ توکا نندوکیں عوام کستیں چو بدحال و بزگ نہ بوت۔ منی مطالبہ ایں گوں ریاست ءَ کہ استی وتی نااہل حکمراناں کہ آہاں ادا آرتا مسلط کتا، ادے عوام ءَ را، پاکستان ءِ عوام ءَ را، بلوچستان ءِ عوام ءَ را، بالخصوص بلوچستان ءِ طلبہ آناں کستیں کہ آ دیوار جنگ ءِ سازش ءَ کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ طلبہ آناں یک بری پدا آ پشتا کستیں دکا دے کوشش کنگ ءَ ایں کہ آ تعلیمی ادارہ یلہ بداں و دومی سہمی ایکٹیویٹیز ءَ انوالو بہ بیتیں۔ من سرپد بیں یک سازش ریاست ءِ خلاف ءَ۔ اے سازش اے وجہ ریاست ءِ خلاف ءَ ایں کہ بلوچستان ریاست ءِ یک ستونی۔ تو بلوچستان ءِ طلبان ءَ کہ دکا دے، تو بسنج پاکستان ءَ را دکا دیگ ءَ ئے۔ اور ریاست ءِ تمام ادارہ گوش گزار بہ باں کہ اے وڑیں ہتکنڈا کہ بوگا آ قومی نابرابری ءَ کسے سوچا پیدا کنگا، خدا را ایشی ءَ بدار، وگرنہ اے وڑیں حالات میا ہاں کہ ترا دارگا کستے کہ درتگی پچے وڑا اچ راہ مرسی تو ادا بدوچ اودا پچ بی، اودا بدوچ ادا پچ بی بیتیں۔ منی مطالبہ ایں گوں ریاست ءَ، خدا را آن لائن کلاس بند کا، بلوچستان ءِ سرزمین ءَ بلوچستان ءِ ہندوکانی سر تنگ مکا۔ تو ایشرا تنگ کت، تئی واسطہ اودا بھی نندگ تنگ بی، اے ریاست ءِ جڑ کوکلا بنتیں۔ اگاں تو ریاست ءَ بچارنگ لوٹے، گڑا بلوچستان ءَ بچاریں، بلوچستان ءِ نوجوان ءَ بچاریں، بلوچستان ءِ مات ءُ گوار ءَ بچاریں، بلوچستان ءِ ساحل وسائل ءَ بچاریں۔ منی مطالبہ ایں اے احتجاج ءِ توسط ءَ چی ہوش ءِ ناکن بزو، وگرنہ تئی واسطہ رات را تچگا نہ رستیں۔ دومی پروگرام ءِ توسط ءَ چی ما یونیورسٹی آف تربت ءَ را واضح پیغام دیگ لوٹیں۔ تو اے چی دنداں یار شروع کتگاں۔ اے چے سیوہ کنگا تو سمجھا کہ تیا بلوچ کش پالیسی آئی ہے۔ تو و یار کیچے نندوک تئی کستیں ادا ٹیچرز کیچے نندوک بلوچ، پروفیسرز کیچے نندوک بلوچ، تئی یار کسی کرتوت شاں کہ مرچی ادا کرونا وڑے وبائی ہر دو روچ بس سیمی روچ لاش کل کنگ بوگا ایں کرونا نام سرا۔ تو کسے ادا پیپرانی کسے تماشا جوڑ کتا۔ تئی تماشا مقصد چی؟ صرف کہ تئی ذاتی ٹائم بہ بچی، تئی واسطے قوم نوجوانانی زندگی ہچ اہمیت نہ داری۔ صرف تئی ذاتی ٹائم کہ بہ بچی، سے گونڈو روچے بہ پیپر بداں۔ من سرپد بی کہ اے ملک ءِ توکا اے وہدا تمامیں ادارہ، چاہے آئی پارلیمنٹ گوشے، آ یرغمال کنگ بوتا، آ چاہے ایچ ای سی انسٹیٹیوشنز گوشے، آ یرغمال کنگ بوتا، تمامیں ادارہ یرغمالی شکاراں۔ خدا را ریاست ءَ گوں دستبندی ایں کہ اے فیصلہ آنی سر نظر ثانی بکاں، کم و باز پازیٹیو بسوچی، بلوچ ءِ واسطہ بلوچ سرزمین ءَ تنگ مکنت، آئی ءَ را بنیادی حقوقاں بداں، ہرچی کہ کانسٹیٹیوشنل رائٹس آہاں بدنت۔ ما وتی کانسٹیٹیوشنل رائٹس آنی ڈیمانڈ ءَ اے پروگرام ءِ توسط ءَ واضح میسج دیگ لوٹاں اور ما بالکل واضح پیغام دیگ لوٹاں، بلوچستان ءِ طلبہ، بلوچستان ءِ عوام، بلوچستان ءِ مات ءُ گوار ءَ را یک خطرہ خون بی ما۔ آ نہ وتی حقوق ءِ سرا کمپرومائز کن، نہ وتی تعلیم ءِ سرا کمپرومائز کن، نہ وتی عزت، غیرت، ننگ و ناموس ءِ سرا کمپرومائز کن۔ چمے گپا گوں من وتی گپاں گونڈ داری، ہمے کلوہ انت منی پہ راج ءِ ورناہاں۔ قلم بہ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔